لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل، 3-ئاينىڭ 8-كۈنى. بۆسۈپ كېتىۋاتقان، كەچۈرۈڭلار، بۆسۈلۈپ كېتىۋاتقان دۇنيا ئاشلىق ئامبىرى، ئاشلىق كىرىزىسى ھۇجۇم قىلىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 7-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پۈتۈن يەر شارىنىڭ پاي چەك بازىرىغا ۋە پۇل مۇئامىلە بازىرىغا تەسىر كۆرسىتىپ، بازارنى پات-پاراق قىلىۋەتتى. پەن-تېخنىكا ئاندرويد بىلەن تەمىنلەش لىنىيەسى ئەنسىرەشكە باشلىدى. ھەمدە ماي باھاسى، قىممەت باھالىق بۇيۇملارنىڭ باھاسى ئۆرلەش كىرىزىسى يېتىپ كەلدى. كېلەر نۆۋەتلىك كىشىنى ئەنسىرىتىدىغان بىر ئىش، ئاشلىق بىلەن تەمىنلەشنىڭ قىيىنلىقى، پۇل پاخاللىقىنىڭ ئېغىرلىشىپ كېتىشى، مال باھاسىنىڭ ئۆرلەپ كېتىش بېسىمىدۇر. رۇسىيە تانكا ۋە راكېتا بىلەن ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى. ياۋروپا، ئافرىكا، ئاسىيا خەلقلىرىنىڭ ئاشلىق بىلەن تەمىنلەش ۋە تۇرمۇشىغا ۋاسىتىلىك تەسىر كۆرسەتتى. نۇرغۇن دۆلەتلەر قارا دېڭىز رايونىنىڭ مۇنبەت تۇپراقلىرىدىكى ئېتىزلىقلارنىڭ ئاشلىق بىلەن تەمىنلىشىگە تايىناتتى. دۇنيانىڭ ئاشلىق ئامبىرى دەپ ئاتىلىدىغان بۇ رايون ھازىر ئۇرۇش ۋە داۋالغۇش ئىچىگە كىرىپ قالدى. بىر نەچچە مىليون ئادەمنىڭ مۇساپىر بولۇپ كېتىشى، ئۇرۇش ۋە ھاياتلىق ئۇكرائىنا دېھقانلىرى ئېتىزلىقلىرىدىن ئايرىلىشقا مەجبۇر قىلدى. دېڭىز پورتلار تاقىۋېتىلدى. بۇغداي ۋە باشقا زىرائەتلەرنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا يوللىنىشىغا، بولكىلارنىڭ ياكى ناننىڭ ۋە باشقا زىرائەتلەرنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا يوللىنىشىغا، ھايۋاناتلارنىڭ بېقىلىشىغا تەسىر يەتكۈزدى. كىشىنى تېخىمۇ ئەنسىرىتىدىغان بىر تەرەپ شۇكى، يېزا ئىگىلىك ۋە سانائەت دۆلىتى رۇسىيەنىڭ ئاشلىق ئېكسپورت قىلىشى، غەربنىڭ ئېمبارگو قىلىشىنىڭ تەسىرىگە ئۇچراپ، كەلگۈسى ئاشلىق بىلەن تەمىنلەش كىرىزىسى كېڭىيىشكە باشلىدى. خەلقئارا يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى كومىتېتىنىڭ مۇدىرى ئارناۋدى پېتىت مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئۇرۇش داۋاملىشىدىغان بولسا، ئۇكرائىنانىڭ ئاشلىق ئېكسپورت قىلىشىغا تايىنىپ قالغان بەزى دۆلەتلەر بۇ يىل 7-ئايدىن باشلاپ ئاشلىق كەمچىللىكىگە دۇچار بولىدۇ. ئاشلىق يېتىشمەسلىكىگە دۇچار بولىدۇ. گەرچە پۈتۈن يەر شارى بۇغداي بىلەن تەمىنلەش تېخى ئۈزۈلۈپ قالمىغان بولسىمۇ، لېكىن خەلقئارا بازارنىڭ ئەنسىرىشىنىڭ كۆپىيىشى بىلەن ئاشلىق باھاسى بىر ھەپتىدىن بۇيان 50%، 55% ئۆرلەپ كەتتى. بىر توننا بويىچىمۇ يا قانداق ھېسابلىدى بۇ گەپ يوق. ئاشلىق باھاسى 55% ئۆرلەپ كەتتى. ۋەتەنداش، سىز، بىز يەۋاتقان نان، ئاشلىق، بۇغداي، شۇنىڭ باھاسى 55% ئۆرلەپ كەتتى دېدى. بۇ ئامېرىكىغا قانداق تەسىر كۆرسەتتى؟ باشتا نېمە دېدى؟ ياۋروپا دېدى، ئاسىيا دېدى، ئافرىكا دېدى. ئاشلىق بىخەتەرلىكىگە ئىگە بولالمىغانلىقى ئۈچۈن مىسىر، لىۋان قاتارلىق دۆلەتلەر ناھايىتى يامان نامراتلىق گىرۋىكىگە كېلىپ قالدى. چۈنكى بۇ دۆلەتلەردە يېمەك، ئىچمەك ھۆكۈمەتنىڭ تولۇقلىما بولكا نان بېرىشىگە تايىناتتى. مىسىردا بىر نەچچە مىليون ئادەم ئۇكرائىنادىن كېلىدىغان بولكا بىلەن ياكى نان بىلەن جان باقاتتى. ئۇيغۇرىستاندا ناۋايخانىلارنى، تونۇرنى خىتاي كۆچمەنلىرى كونترول قىلىۋالدى دېگەن خەۋەرلەر مۇشۇ ئىكەن-دە. قارىغاندا ھازىر مىسىرغا بولكا ئېكسپورت قىلىش، ئۇكرائىنادىن نان ئېكسپورت قىلىش دېگەندە، خىتايمۇ مۇشۇنداق ئېكسپورتچىلىق بىلەن شۇغۇللىنىش ئۈچۈن، ئەنە پاكىستانغا چىقىرىپ بولدى، پاكىستان بازىرىدا قالتىس ئالقىشقا ئېرىشتى ئۇيغۇرنىڭ نانلىرى دېدىغۇ. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تونۇرنىمۇ، ناۋايلار ئۇيغۇرلارنىمۇ ھەممىنى كونترول قىلدى دېگەن. مۇشۇ گەپمۇ شۇنىڭغا ئوخشاش بولسا كېرەك، ۋەتەنداش. نان بېرىشكە تايىناتتى. مىسىردا نەچچە مىليون ئادەم ئۇكرائىنادىن كېلىدىغان بولكا ياكى نان بىلەن جان باقاتتى. ھازىر تەخمىنەن ئۈچتىن بىر قىسىم خەلق نامراتلىققا چۈشتى. دۇنيا بويىچىمۇ ياكى مىسىر بويىچىمۇ، بۇنى بىر دېمىدى. ياۋروپادا ئەمەلدارلار ئۇكرائىنا مەھسۇلاتلىرى كەمچىللىك كۆرۈلىدىغان ياكى ھايۋاناتلارنى باقىدىغان سىلوسنىڭ باھاسى ئۆرلەپ كېتىشكە تەييارلىق قىلماقتا. ئەگەر دېھقانلار سەرمايىنى، يەنى ھايۋانلارنى باقىدىغان سەرمايىنى خېرىدارلارغا ئارتىپ قويىدىغان بولسا، دېمەك، دېھقانلار قولىدىكى ئاشلىق، بۇغداي، يېمەك-ئىچمەك، سۈت، قىمىز، قايماق دېگەندەك يېمەك-ئىچمەككە باھا قوشۇپ، بۇ سەرمايە ھەققىنى خېرىدارلارغا ئارتىپ قويىدىغان ئىش بولسا، بۇ دېمەك، گۆش مەھسۇلاتلىرى ۋە سۈت مەھسۇلاتلىرى باھاسىنىڭ ئۆسىدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. رۇسىيە بىلەن ئۇكرائىنا دۇنياغا ئۈچتىن بىر قىسىم بۇغداي ئېكسپورت قىلىدىغان دۆلەتلەر.